اڄ توهان جي جيڪو آهي مهماني، ميزبان رب ڪريم پاڻ آ. اڄ مهماني توهان جي جيڪو آهي توهان مهمان آهيو عرش معليٰ تي. اڄ رب ڪريم توکي مٿي گهرايو آ. تنهنجو شان، تنهنجو مقام، تنهنجي عزت، تنهنجي آبرو اڃا اوچي ٿي وئي آ. سڀ چئو سبحان الله. جبريل جنت مان سواري ڪري آيو، سهڻي کي مٿي کڻي ويو، پهريون آسمان ڪراس ڪرائي، ٻيو آسمان ڪراس ڪرائي، ٽيون آسمان ڪراس ڪرائي، چوٿون آسمان، پنجون آسمان، ڇهون آسمان، ستون آسمان، جڏهن ست آسمان ڪراس ٿيو آ، جبريل رڪجي ويو. جبريل رڪجي ويو. سهڻي فرمايو، جبريل! عرش معليٰ ته اڃا مٿي آ، تون ڇو پي ويو آن؟ چي، سهڻا! جتي جبريل جو مقام ختم ٿيندو آ، اتي تنهنجو مقام شروع ٿيندو آ. سڀ چئو سبحان الله. اڳتي جيڪڏهن مان هڪ پر به، مان پنهنجو هڪ پر به اڳتي هڪ قدم به وڌايو، منهنجا سڀ پر سڙي راک ٿي ويندا. اڳتي توکي وڃڻ اجازت آ مون کي وڃڻ اجازت ڪانهي. رب ڪريم سهڻي کي عرش معليٰ تي گهرايو، 1,24,000 انبياء ڪرام جي امامت ڪرائي، جنت جو سير ڪرايو، جهنم جو سير ڪرايو. جڏهن سهڻي جنت جو به سير ڪيو، اتي جتيء جي کڙڪي جو آواز آيو. سڀ چئو سبحان الله. تيز آواز سان ڪو سڀ چئو سبحان الله. انشاء الله ايندڙ جمعي تي ايندو، توهان جون نيڪيون غالب هونديون، توهان جا گناهه مغلوب هوندا. سبحان الله چوندا وڃو انشاء الله توهان کي نيڪي ملندي. سڀ چئو سبحان الله. سبحان الله. جڏهن سهڻي جنت جو سير ڪيو، اتي جيڪو آهي جتيء جي کڙڪي جو آواز ٻڌڻ ۾ آيو. رب کي عرض ڪئي، منهنجا مولا! تو منهنجي مقام کي، تو منهنجي شان کي ايڏو ته مرتبو مان مرتبو ڪري ڇڏيو آ، جو ڪو مان جو لال منهنجي مقام تي نه ٿو پڄي سگهي ۽ منهنجا الله! تو مون سان اهو به واعدو ڪيو هو ته جنت ۾ توکان سواء ڪير داخل نه ٿو ٿي سگهي. اڄ مان جنت ۾ اها جنت جنهن ۾ مان اول داخل ٿيندم، ان ۾ جتيء جي کڙڪي جو آواز پيو ٻڌان. رب ڪريم سهڻي کي فرمايو، سهڻا، سهڻا، تنهنجو مؤذن حضرت بلال حبشي ايڏو ته مون کي اهو پسند اچي ويو آ، هن جي خادمي، هن جي آذان ايڏي ايڏي ته مون کي پسند اچي وئي آ، جهوڪ جهوڪ ۾ هڪ فرش تي پيو، ان جي جتيء جو آواز مان رب ڪريم توکي جنت ۾ به ٻڌرايان. هن جي ادا، هن جي آسان، هن جي توسان ياري مون رب ڪريم کي پسند اچي وئي. جڏهن عرش معليٰ تان سائين جي واپسي ٿي آ. الله اهو تحفو ڏني مون کان جو پنهنجي امت، منهنجا صحابه، منهنجا يار جو مون کان پڇن ته جو تون معراج تي وئين، سڻا اسان جي لاء ڪهڙو تحفو کڻي آيو آهين؟ الله سائين پنهنجي سهڻي کي، پنهنجي محبوب کي، آمنه جي لال کي فرمايو، سهڻا اهڙو تحفو ڏيندومانء، اهڙو تحفو ڏيندومانء جو تنهنجا صحابه، تنهنجي امت ان تحفي کي اپنائيندي، ان تحفي جو قدر ڪندي ته انشاء الله ان کي به معراج نصيب ٿيندو. سبحان الله. الله سائين پنهنجي محبوب کي، پنهنجي پياري کي 50 نمازن جو تحفو ڏنو. گهڻيون نمازون سائين؟ 50 نمازون. سائين جن رحمت للعالمين هيا، سائين جن الله جي به نه پڇي سگهيا. سائين جن 50 نمازون کڻي ڪري هيٺ اچن پيا ته حضرت موسيٰ عليه الصلوة والسلام جي سائين جن سان ملاقات ٿي وئي. سهڻا اهو تحفو تائين کڻي آيو آهيان، سي 50 نمازون. چي منهنجا سهڻا! منهنجي امت به گذري.